اسپیشل انگلینڈ سوں آئے، خادم آباد بازار جتیاں گھننے واسطے۔ جتیاں گھننے واسطے آئے۔ اے جتی تاں انگلینڈ نہیں سی لبنی، اے اتھوں اسپیشل صرف لبنی ہے۔ جی ہاں۔ اے پاپے دا بیگ وچ آیا جی پونڈاں والا۔ جی ہاں۔ اے اسپیشل صرف پونڈاں والے پاپے ہی پائی سکنے۔ یہی ہے گل، اساں پائی سکنے۔ جاڑیاں صحیح دے جاسن نا، جاڑیاں انہاں کی دے جائے۔ خالی بیگ نہ ہوئے، وچ کچھ ہے بھی۔ اے خالی ہے، خالی بیگ ہے، کیا کرنا اساں؟ اس بیگ نا راز یہ ہے کہ اس بیگ چ ہونے پونڈ۔ اس بیگ کھلا، اس ویلے پتہ لگا۔ کڈو پتہ لگا پونڈ ہے اے۔ دیو، دیو، پاپے کی دیو ہے۔ پتہ لگا واقعی تساں جتی گھندی ہے یہ پاکستانی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اگر اج نا اساں موسم چیک کراں، تریاں چوں دیہاڑیاں سوں بہت ہی زیادہ گرمی پئی رہی ہے، بارشاں نی بہت ہی سخت ضرورت ہے، باہر نکلن ہونا کونی ہے۔ تے اج کل تساں اگر باہر نکلو نا تے پرنا کنی تے باہر نکلو ہے، کیاں کہ حبس اتنی زیادہ ہے نا، اتنی زیادہ ہے نا حبس، اور لو اتنی تیز چلی رہی نا۔ تے موٹر سائیکل سوں باہر جاؤ نا تے منہ سڑی جانا ہے۔ تے جسے بھی باہر جاؤ نا، تے پرنے کی سیڑی تے باہر جاؤ ہے۔ اور اسی منہ پلیٹی کنو، سرا پلیٹی کنو، تاکہ جیڑی دھپ پے نا، او اس پرنے نے اپر پے، تے تساں نی سکن سڑے نا۔ باقی اس ویلے موجود ہاں اپنے گھر ہی، مال ڈنگر گیا وا باہر، بہری بدھی وی ہے بوٹے نے تھلے۔ اسی اساں گرمی سوں جتنا ہوئی سکنا ہے، او بچائی رہے ہیں۔ نال ہلکی ہلکی ہوا وی نال چلی رہی ہے، پر دھپ جیڑی ہے نا، او بہت ہی تیز ہے۔ ادھروں اتنی زیادہ گرمی ہوئی رہی ہے، تے ادھروں بجلی وی کونی کھلنی ہے، او وی بند ہی رہنی ہے۔ تے جس ویلے اچھنی نا، اس ویلے شاماں ویسے وی ہوئیاں ہونیاں آئیاں۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو ہے سارا باغ، تے باغا ہی سبزیاں لگیاں ہوئیاں، انہاں نا قد کاٹھ چنگا ہوئی گیا، انہاں نا وی ہن اینڈ ہی ہے۔ باقی ماشاءاللہ تساں سارا گراں چیک کرو ہے، گراں نیاں رونقاں چیک کرو ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساڈے گرائیں نی کیا ہی بات ہے۔ تے باقی اج ہے جمعہ، تے سبھاں سوں پہلے تساں کی جمعہ مبارک بہت بہت ہوئے۔ جمعہ پڑھنے واسطے اساں کی جانا پیسی ہے خادم آباد بازار۔ موٹر سائیکل پر اساں بیٹھے ہاں تے آئی گئے ہاں خادم آباد بازار۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی خادم آباد بازار اور اس نیاں رونقاں، عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے۔ موٹر سائیکلاں تے گڈیاں تے پیدل اچھنے پے اتھے جمعہ پڑھنے واسطے۔ موٹر سائیکل چھاواں کھلایا کیاں کہ چھاواں سوں بغیر گزارا نہیں ہے۔ یہ بلڈنگ بنتی نا، یہ سارے موٹر سائیکلاں واسطے ہی بنتی ہے۔ اور کیسے واسطے ہے؟ یہ کہ نئے رینٹ موٹر سائیکل کھلانے تے گڈیاں کھلانے۔ اور سناؤ، سب ٹھیک ہے نا؟ اچھا، جمعہ پڑھنے سے۔ اچھا، ٹھیک ہے پھر۔ اے تاں آئی رہے سارے سوں بعد ہی ٹینٹ سروس، اتھا وی رونقاں لگیاں ہوئیاں، دیگاں شیگاں پکی ہوئیاں۔ پہلے جو موٹر سائیکل کھلانے ہونے سن، او اتھا کھلانے ہونے سن۔ موقع ہی نہیں ملا کہ موٹر سائیکل کھلانے ہونے۔ باقی بازاراں نی صورت حال اے ہے کہ ایسا کہ اج بازاراں وچ کوئی بندہ وی نظر کونی آئی رہیا، نہ گڈیاں آلے پاپے نظر آئی رہے، نہ ہی عوام نظر آئی رہی ہے۔ اس کی وجہ یہ ہے کہ گرمی بہت ہی زیادہ ہے جی، بہت ہی زیادہ ہے۔ عوام باہر نکلنی ہے گھٹ، اور بہت ہی ضروری کوئی کم ہوا تو عوام نکلنی ہے، تو ویسے کون نکلنی ہے۔ ماشاءاللہ سارے سر جائی رہے مشتاق صاحب۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ یہ انہاں مشتاق صاحب، گڈی کھلتی ہونی سی یار، اتھا بھی کھلتی ہونی سی یار۔ اتھا کچھ بھی نہیں ہے، نہ عوام ہے، نہ ہی گڈی ہے۔ یار، آ جا سکی، اتھا گڈی نظر آئی رہی ہے، او بھی پھلاں نے بادشاہ نی۔ ماشاءاللہ جی، پھلاں نا بادشاہ آئی گیا ہے۔ اے ماشاءاللہ، تساں چیک کرو، اے امب دیسی، نال ہی ولیتی بھی آیا۔ اے ولیتی ہے، اے دیسی ہے۔ دیسی تھوڑا چھوٹا ہے، ولیتی تھوڑا بڑا ہے۔ پر جیڑی ہے نا، او دیسی نہیں ہے۔ خان، السلام علیکم۔ سر ٹھیک ہے؟ خان صاحب پریشان ہے؟ گرمی تو نہیں ہے؟ بہت زیادہ ہے۔ پھر آم کھاؤ تو گزارا کرو ہے۔ ماشاءاللہ جی، عوام آئی ہے، گیدرنگ ہوئی ہے۔ اے عوام موٹر سائیکل اپنے کھلاسی ہے، بیک سائیڈ پر، تے پھر جاسی ہے نماز جمعہ پڑھنے۔ تے پار پاپا ٹماٹر بھی بیچی رہیا سارا۔ ٹماٹر کافی زیادہ نظر آئی ہے۔ اج نہ ہونے دے برابر یا بازارے وچ۔ اتھا بازارے وچ امب اور ٹماٹر بکی رہیا، اتھا ہی بازار وچ اپنے باغ چھترو نی لیچی بھی آئی ہے جی، ماشاءاللہ تساں چیک کرو، تازی تازی اے فریش اور تازی لیچی ہے، فل تیار ہے، اور نال تساں چیک کرو باغ نا انگور ہے، ماشاءاللہ بہت ہی اچھا کلر ہے۔ اے لیچی ریٹ بکی رہی ہے۔ جی، ویسے تو 800، 1000 روپیہ منڈی چ، مگر اساں 500 بیچی رہے ہیں۔ 500 اتھا بکی رہی ہے، ویسے اس نا ریٹ چلی رہیا جی، او 800، 1000 چلی رہیا۔ اے انگور ہے اپنے باغ نا، کیڑا انگور ہے؟ ریڈ۔ ریڈ انگور ہے، کیا قیمت ہے اس نی؟ 200 روپے کلو۔ 200 روپیہ کلو۔ باقی تساں بازاراں چیزاں گھننے ہو، انہاں نے ریٹ ہوئے نا، او تھوڑے تیز ہوئے۔ اے ہے کہ 100، 150 روپیہ اساں کی اے گنجائش وچ چیزاں ملی سکدیاں۔ کل چلی رہیا سیزن نسوریاں نا۔ انہاں اتھے نسورے وی لائے جی، ظاہر ہے عوام کافی نسوریاں چار پسند کرنی ہے، اس چار بڑا پسند کرنی ہے۔ بھائی جی، اس کا کیا ریٹ ہے؟ 200 روپے۔ اے 200 روپیہ کلو جی۔ رہی ہی آئی گیا، تقریباً 5 کلو ہوسی ہے۔ خربوزہ جی سیل ہوئی گیا۔ ہاں، خربوزہ سیل ہوئی گیا۔ اور دستی چاول جڑا نا۔ اور جی راستے جی بکی ہے، کیا کہ اس نے نا راستے وچ اس ویلے دستی عوام اچھی کی کیا کہ فریش اور تازہ خربوزہ ہویا تو عوام قربانی نہیں دینی ہے، دستی بکا ہے، ہاتھوں ہاتھ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اج ٹماٹر کونی آیا؟ بکی گیا؟ ختم ہوئی گیا؟ باغ وچ مکی گیا۔ نماز جمعہ پڑھی تے اساں آئی گئے جی جمعہ بازار وچ۔ ماشاءاللہ سچا ایک بازار چ رونقاں لگیاں ہویاں، عوام آئی رہی ہے جمعہ پڑھی تے جمعہ بازار وچ۔ اج اساں چیک کری رہے ہیں، گڈیاں آلے پاپے وی گھٹ آئے، تے عید نی وجہ سوں پاپے گئے وے گھر۔ گڈیاں جے کھلیاں کونیاں، تے پھر انہاں کی پھل فروٹ لبھا کونی ہے، تے پھر اس وجہ سوں گڈیاں وی بازاراں وچ اساں کی نظر کونی آئی رہیاں۔ اج اور فروٹ تے ہے کونی ہے، عوام کی نیری ہے، اج امباں پر گزارا کرسی ہے عوام۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ داند صحیح دوڑی رہے؟ سر، دوڑنے تو لوکاں نے نا، سو اپنی باؤ ہے۔ سر، ٹھیک دوڑنے؟ کوئی نمبر آیا کونی؟ نمبر کی پتہ نہیں گل ہے۔ اے تو تھوڑا پیچھے۔ جنہاں نے دانداں خوراکاں کھادیاں ہونیاں نا، انہاں نے دوڑنے۔ دیکھو، کس طرح لوگ مارنے، گڈیاں آنے سستیاں ہی ہیں۔ کون مارنا؟ عوام جانوراں نی خدمت کری رہی ہے، انہاں کی دمانے کھوالی رہے۔ لوگ تاں جانوراں کی دمانے کھوالے۔ گڈیاں کھوالے آنے 50 روپیے من۔ گوشت چلی جاتا، گوشتاں نی وجہ سوں۔ سو ہی کھولو نا پھر، سو ہی کھولو پھر۔ داندے ہی کھوالو۔ گھر لے جاؤ تو صحیح نہیں پوچھنے۔ ماشاءاللہ، سب چیک کرو جی، عوام کی نی رہی ہے، امبا کی خریدی رہی ہے۔ اج عوام اسا بڑی ایسی ہے، اور پھل فروٹ تو ہے کوئی ہے، امب ہی ہے، زہرا سب گزارا ہوسی ہے۔ یا وہ گل ہے نا؟ گڈ ہوئی گیا جی، میں گڈ ہو گیا جی۔ اج بازارے جی اساں عوام نظر اچھنی کونی، عوام بھائی کتھے گئی ہے اج؟ ہن اساں پتہ چلی رہیا کہ عوام آئی ہے جی۔ یہ بازارے چ رونقاں بنتیاں ہیاں، پر اس طرح دیاں رونقاں کونیاں جس طرح دیاں رونقاں ہونیاں ہیاں۔ ماشاءاللہ جی۔ اساں بازار چ تک رش نہ ہونے نے برابر ہے۔ عوام تے بالکل آئی کونی ہے بازارے وچ۔ پتہ چلا کہ عوام بازارے چ آئی کونی ہے، سارے گھراں چ ستی ہوئی ہے۔ اے عوام بازاراں وچ اس وجہ سے نہیں آئی ہے، ایک تے گرمی بہت ہی زیادہ ہے اور اس تو بعد اج گڈیاں نے پاپے کونی آئے، صرف ایک امبے نی گڈی آئی ہے، باقی کوئی فروٹ نی گڈی نہیں ہے۔ اور سارے گھر ستے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بھائی، جتیاں کنے وے جناب؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اسپیشل انگلینڈ سوں آئے۔ خادم آباد بازار جتیاں کنے واسطے۔ جتیاں کنے واسطے آئے۔ اے جتی تھا انگلینڈ نہیں سی لبنی؟ اے اتھوں اسپیشل صرف لبنی ہے۔ جی ہاں۔ اے پاپے دا بیگ وچ آیا جی، پونڈاں والا۔ جی ہاں۔ اے اسپیشل صرف پونڈاں والے پاپے ہی پائی سکنے۔ یہی ہے گل، ایسا پائی سکنے۔ جانیاں صحیح دے جاسن نا، جانیاں انہاں کی دے جائے۔ خالی بیگ نہ ہوئے، وچ کچھ ہے بھی۔ اے یار خالی ہے، خالی بیگ ہی کیا کرنا اساں؟ اور گرمی تے نہیں؟ اتھا نہیں کہ گرمی لگنی ہے۔ اے تے انہاں کو پوچھو نا، پاپا، گرمی ہے کونی؟ سو صرف تھوڑا جہا۔ اے تے بڑا ساری حالت ہے۔ چونا پیا پسینہ۔ اس بیگ نا راز اے ہے کہ اس بیگ چ ہونے پونڈ۔ اس بیگ کھلا، اس ویلے پتہ لگا۔ اور ڈرو پتہ لگا پونڈ ہے اے۔ دیو، دیو، پاپے دا کی دیو ہے۔ پتہ لگا واقعی تساں جتی گھندی ہے جی پاکستانی۔ پاپے نے پسند کیتی ہے جی پاکستانی جتی، اے ذرا اتھوں لبنی پڑی ہے، اے اسپیشل جتی ہے پشاوری۔ باقی ماشاءاللہ سچا ایک بازار چ رونقاں لگیاں وا، عوام کی نی رہی ہے پھل تے فروٹ۔ پھل ہے، فروٹ کونی اج۔ گڈیاں اج آئی کونی، نہ اسے بندہ نظر آئی رہیا۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کنے نے امب؟ اج بازارے رش کونی۔ کیا وجہ؟ گرمی نی وجہ سے کونی ہے؟ گرمی نی وجہ سے۔ صحیح ہوئی گیا جی، میں گڈ ہوئی گیا۔ ایک تے گرمی ہے، نال اس تو بعد جب پاپے کونی آئے فروٹاں والے بھی، کیا کہ منڈیاں بند ہیں اس ویلے، عیدی نیاں چھٹیاں ہوئیاں، عوام آئی رہی ہے۔ سلام علی جیہڑے اندر پڑھی رہے سن سلام، او انہاں باہر آئے، پر بازارے چ رش اج بالکل ہے ہی کونی ہے۔ ایک تے گرمی نی وجہ سے رش کونی ہے، اور دوسرا اج منڈیاں نے پاپے کونی آئے، فروٹاں نے پاپے کونی آئے، اس وجہ سے عوام اج شاپنگ کری رہی ہے شاپاں سوں۔ بازار چ تساں کی صرف سبزی ملی سکنی۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ شمعہ پڑھی آئے ہو؟ اللہ۔ پڑھی آئے ہو، سوئی پڑھی آئے ہو؟ میں بھی پڑھی آیا۔ اللہ۔ سوئی مبارک ہوا جمعے نی۔ اللہ بارش دے۔ خیر۔ بس دعا ہی ہے جی، گرمی بہت زیادہ ہے۔ بہت مہربانی ماسٹر صاحب۔ جزاک اللہ، شکریہ۔ اللہ خوش رکھے، اللہ۔ آمین، آمین۔ بازار نیاں رونقاں نہ ہونے نے برابر ہی ہیں۔ بہت کم عوام آئی ہے۔ اے او عوام ہے جیڑی پراپر اچھنی رہنی ہے بازاراں وچ۔ ساری گئی ہے گھر۔ او جے مڑی کونی اچھا لیبر مڑسی نا، تاں اس ویلے رونقاں جیڑیاں ہوسن نا بازار نیاں، او اپنی ہوسن، اس تو بعد سا بازاریں پکسی ہے۔ ہفتہ 10 دن اساں کی ہور انتظار کرنا پیسی ہے۔ پھر اس تو بعد اے بازاراں نیاں رونقاں بحال ہوئی جاسن۔ عوام رسیاں وی نال ہی کھننی پی۔ اے گوشتاں نے تروڑے بنسو یا کیا؟ ہن پئی گیا نا؟ خیر مبارک۔ گرمی بہت ہے، ٹائم گھر جلو ہے۔ گوشت کھاؤ تاں سیو ہے۔ ارے پورا اونٹ سو فریج ہی رکھیا ہوا۔ ادھا وی، ادھا تو ہے نا۔ ادھا سمجھی کنو آخیا کرو۔ اچھا، بہنا تو پھر پورا ہوسی نا۔ پھر صحیح ہے، اصل گوشت ہی پیا۔ اس نا جوس بناسو نا۔ یخنیاں۔ ہائے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بازار چوں عوام نسی گئی ہے ساری گرمی نی وجہ سوں۔ تے گرمی بہت زیادہ ہے۔ دوسرا پھل فروٹ آلی عوام کونی آئی ہے۔ تے او پار تساں چیک کری رہے ہوسو، اتھا بکی رہی ہے ٹماٹر، ادھر امب بکی رہی ہے، تے او پار وی ٹماٹر ہے۔ اج اساں تکی رہے ہیں کہ سبزی زیادہ بکی رہی ہے پھل فروٹ نی نسبت۔ پار وی بولیاں لگی رہی ہیں۔ پیاز آیا ہے جی کوئی تازہ، 200 روپیہ دھڑی بکی رہیا ہے۔ باقی نال پار ہی سبزی ہے۔ سبزی وی اج کل گھٹ ہی بکنی ہے، کیاں کہ لوکاں گوشت کٹھا کیتا ہے، اپروں بجلی بند ہونی ہے تاں عوام کھائی رہی ہے گوشت، گوشت گزارا کری رہی ہے۔ پر اے کہ گوشتہ وچ اے پیاز تاں پیسی ہے، ٹماٹر تاں پیسن ہی ہے، انہاں سوں بغیر گوشت وی نہیں بننا جی۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، پیاز تازہ، فل تازہ، ماشاءاللہ۔ 200 200، 200 200۔ تکڑیاں تکڑیاں بازارے چوں رش ختم ہویا تے نال ہی کلوزنگ وی شروع ہوئی گیا۔ پھٹا ہونے اپنا چائی رہے، ریڑھی اپنی چائی رہے، تے اسی ہن کھڑی رہے اپنے ٹھکانے تے۔ تے او پاس تساں چیک کرو، اتھا وی کافی زیادہ رش سی تے اتھا ہن رش رہیا کونی ہے۔ خان صاحب، کیا وجہ؟ اور سناؤ، سب سے پہلے تو عید مبارک ہوئے، گزشتہ جیڑی گزری گیا۔ اساں چیک کری رہے ہیں، بازارے کوئی فروٹ والی گڈی کونی ہے۔ اے پتہ نہیں کتھوں سو کھوئی آندا ہے۔ بس عید کی چھٹی ہے نا، عید تو پہلے آنا سٹارٹ کیتا ہوا سی۔ عید نی چھٹیاں وجہ سوں سارا بند ہے بازار۔ بالکل، بالکل۔ ہن آہستہ آہستہ کھلسی سارا مال۔ کدوں جیاں منڈی کھلسی ہے؟ منڈی کھلی مگر مال تھوڑا بہت اچھنا، ہن انشاءاللہ اگلے دیہاڑے اتھے۔ اے پراپر شروع نہیں ہویا۔ ہاں، صحیح بات ہے۔ چیک کیتا اساں بازاراں چ وی عوام نہ ہونے نے برابر سی، گھٹ سی ہے عوام۔ گرمی بہت زیادہ ہے دوست۔ گرمی اتنی زیادہ ہے نال۔ فروٹ اتھا کیا کرا، فروٹ ہی خراب ہی ہونا ہے۔ سب آنے رش ہوا ہے تے فروٹ آنا ہے، پراپر صحیح سسٹم شروع ہے نا۔ کہ جے لوکاں گوشت ہی اکٹھا کیتا ہے کافی زیادہ ہے۔ سب سکایا ہوا سی نا۔ ظاہر جی پراپر منڈی شروع ہوسی ہے تو پھر بازاریں چ رش وی شروع ہوسی ہے، اور اس تو بعد اے گڈیاں نے پاپے وی آسن، فروٹ وی آسن، سبزی وی آسن۔ کہ سارا موٹر سائیکل جا کھلتا ہے نا، او ادھر کھلتا ہے چھاما۔ آپو اساں دھپا کھلی رہے، پر موٹر سائیکل ہی اساں چھاما کھلایا ہوا ہے۔ اسی دھپ نہ لگا، ساری خیر ہے۔ کیاں کہ موٹر سائیکل پھر بعد بہن ہونا کونی ہے، کیاں کہ بہنا وی تو آپو ہی ہے نا، آپو بندہ ٹرنا پھرنا رہنا، ہوا لگنی رہنی ہے، بندہ ٹھنڈا رہنا۔ پر موٹر سائیکل اکے جگہ ہونا ہے تو پھر او گرم تا ہونا ہی ہے۔ ہن اتھا ویکھو ہے تساں، راستہ بنی گیا، پہلے اتھا راستہ ہی کونی سی ہے، کیونکہ موٹر سائیکل اتھوں نکلی گئے، جیہڑے اگے کھلتے سے نا، اے عوام نی آخی کہ تھوڑی موٹر سائیکل اگے کری ہوا، تاکہ جیہڑے پچھوں اچھنے انہاں واسطے راستہ بنتا رہے۔ پر عوام آخنی ہے، خالی اساں اتھا کھلایا، اور کوئی نہ کھلایا۔ تے باقی اج نی تساں ویڈیو تکی ہے، جنہاں تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تو معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔